ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، دۇنيانىڭ ھەممە يېرىگە تېرىلىپ كەتكەن ئۇيغۇر قېرىنداشلىرىم، ئاللا سۇبھانە تائالا تۇتقان روزاڭلارنى قوبۇل قىلسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن، ئىنشائاللا، 49-فېيسبۇك قۇرئان ھالقىمىز بىلەن، ھالقىمىزدا قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان مۇنۇ قۇرئانى كەرىمدىن ئۇيغۇرچىدا تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇنىڭدىن بۇرۇنمۇ بىز ھەر خىل كىتابلارنى مۇشۇنداق فېيسبۇك ھالقىمىزدا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق. نۇرغۇنلىرى قۇرئانغا ئالاقىدار كىتابلار. بىرىنچىسى 2016-يىلى 10-ئايدا 15-كۈندىن باشلاپ قايسى كىتابنى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، ئۇنىڭدىن كېيىن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئۇنىڭدىن كېيىن يۈرەك دۆلىتى، ئۇنىڭدىن كېيىن قايسى كىتابنى ئوقۇدۇق؟ رامىزان يازمىلىرى، يەنى رامىزان كىرىشتىن بىر ئاي بۇرۇن بىز ئۇ ئىشنى باشلاپ تۈگەتكەن. ئىنشائاللا، ئۇ دەرستە ئاڭلىغانلار ناھايىتى پايدىغا ئېرىشكەندۇ دەپ ئويلايمىز. ئۇنىڭ پايدىسىنى بىز مانا كۆرۈۋاتىمىز ھازىر. ئۇنىڭدىن كېيىن قايسىنى، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابنى، بۇ كىتابتىن 2000 دانە باستۇردۇق. ئۆتكەن يىلى 2000 دانە خەنزۇچىسىنى باستۇرغان، تارقىتىۋاتىمىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا. ئۇيغۇرچىسىنىمۇ بىرلىكتە ئۆگىنىپ، رامىزاندا كىرىشتىن بۇرۇن تۈگەتمەكچىدۇق. رامىزانغا كىرىپ تۈگىلىپ قالدى. شۇنداق تۈگىدى، شۇنداق بولسىمۇ. ئەمدى ھازىر نۆۋەت مانا بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىغا كەلگەن. بۇمۇ تۈگەي دەپ قالدى. ھازىر مەن سىلەرگە 49-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا فۇسسىلەت سۈرىسى مەككىدە نازىل بولغان 54 ئايەت بىلەن شۇرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 53 ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ۋاقتىمىز قىس. ھازىر ئىستانبۇلدا ئەزان ئوقۇلدى. دىيانەتنىڭ تەقۋىمىغا ئاساسەن، شۇ بەلگىلەپ بەرگەن ۋاقتىغا ئاساسەن، ئېغىزلىرىنى ئېتىۋاتىدۇ نۇرغۇن قېرىنداشلار. لېكىن بىز قۇرئانى كەرىمگە ئاساسەن، سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتىنىڭ روھىغا ئاساسەن، تاڭ يورۇغۇچە بولغان ئارىلىقتا يەيمىز، ئاشۇ چاغدا ئېغىزىمىزنى ئېتىمىز، روزىمىز باشلىنىدۇ، جېنىم دوستلار. فۇسسىلەت سۈرىسى مەككىدە نازىل بولغان 54 ئايەت. بىسمىللاھىرراھمانىرراھىم. ھامىم. بۇ ياخشىلىقى چەكسىز، ئىنئامى كۆپ ئاللاھ تەرىپىدىن نازىل قىلىنغان. ئايەتلىرى بىلىدىغان قەۋم ئۈچۈن ئەرەبچە قۇرئان ھالىتىدە تەپسىلىي بايان قىلىنغان كىتابتۇر. خۇش خەۋەر بەرگۈچىدۇر، ئاگاھلاندۇرغۇچىدۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى يۈز ئۆرۈدى. ئۇلار قۇلاق سالمايدۇ. ئۇلار مۇنداق دېدى: ئى مۇھەممەد، سەن بىزنى دەۋەت قىلغان نەرسىلەرگە قەلبلىرىمىز يېپىق، قۇلاقلىرىمىز گاستۇر. سەن بىلەن بىزنىڭ ئارىمىزدا بىر پەردە بار. شۇنىڭ ئۈچۈن سەنمۇ ئىشىڭنى قىل، بىزمۇ ئىشىمىزنى قىلايلى. ئېيتقىنكى، مەن سىلەرگە ئوخشاشلا ئىنسانمەن، لېكىن ماڭا سىلەرنىڭ ئىلاھىڭلارنىڭ يالغۇز بىر ئىلاھ ئىكەنلىكى ۋەھىي قىلىنماقتا. شۇڭا ئاللاھقا يۆنىلىڭلار ۋە ئاللاھتىن مەغپىرەت تىلەڭلار، مۇشرىكلارنىڭ ھالىغا ۋاي! ئۇلار زاكات بەرمەيدىغان ۋە ئاخىرەتنى ئىنكار قىلىدىغان كىشىلەردۇر. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، ئۇلار پۈتمەس-تۈگىمەس مۇكاپاتقا ئېرىشىدۇ. ئېيتقىنكى، سىلەر زېمىننى ئىككى كۈندە ياراتقان زاتقا تۇزكورلۇق قىلامسىلەر؟ بىر قىسىم كىشىلەرنى ئۇنىڭ بىلەن ئوخشاش تۇتامسىلەر؟ ئۇ ئالەملەرنىڭ رەببىدۇر. ئۇ زېمىنغا ئۈستىدىن مۇستەھكەم تاغلار ئورناتتى. زېمىننى بەرىكەتلىك قىلدى. زېمىنغا ئوزۇقلۇق قانۇنىيەتلىرىنى بېكىتتى. بۇلارنى باراۋەر تۆت كۈندە قىلدى. بۇنى سورىغۇچىلار ئۈچۈن قىلدى. ئاندىن تۇمان ھالىتىدىكى ئاسمانغا يۆنەلدى، ئۇنىڭغا ۋە زېمىنغا ئىختىيارىي ياكى ئىختىيارسىز كېلىڭلار دېدى. ئۇ ئىككىسى ئىختىيارىي كەلدۇق دېدى. قەدىرلىك قېرىنداشلار، زېمىن، مانا، ئاسمان، ئۇنىڭغا ۋە زېمىنغا دەيدۇ. ئىختىيارىي ياكى ئىختىيارسىز كېلىڭلار دېدى، ئۇ ئىككىسى ئىختىيارىي كەلدۇق دەيدۇ. يەنى ئىختىيارلىق تولىمۇ مۇھىم نەرسە ئىكەنلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنى ئىككى كۈندە يەتتە ئاسمان قىلىپ ئايرىدى ۋە ھەر ئاسمانغا ۋەزىپىسىنى ۋەھىي قىلدى. بىز زېمىنغا ئەڭ يېقىن ئاسمانلارنى چىراغلار بىلەن زىننەتلىدۇق ۋە قوغدىدۇق. بۇ غالىب كەلگۈچى ۋە بىلىپ تۇرغۇچى زاتنىڭ بەلگىلىمىسىدۇر. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، ئېيتقىنكى، مەن سىلەرنى ئاد ۋە سەمۇدنىڭ باشلىرىغا كەلگەن گۈلدۈرمامىغا ئوخشاش بىر گۈلدۈرمامىدىن ئاگاھلاندۇردۇم. ئۆز ۋاقتىدا ئۇلارغا ئەلچىلىرى ئالدىلىرىدىن ۋە ئارقىلىرىدىن كېلىپ، «ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلماڭلار» دېگەندە، ئۇلار، «ئەگەر رەببىمىز خالىسا ئىدى، پەرىشتىلەر چۈشۈرەتتى. بىز سىلەرنىڭ ئەلچىلىكىڭلارغا ئىشەنمەيمىز» دېيىشكەن ئىدى. ئاد بولسا زېمىندا ھەقسىز رەۋىشتە چوڭچىلىق قىلدى ۋە «بىزدىن كۈچلۈك كىم بار؟» دېدى. ئۇلار ئۆزلىرىنى ياراتقان ئاللاھنىڭ ئۆزلىرىدىن كۈچلۈك ئىكەنلىكىنى كۆرمىدىمۇ؟ ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلاتتى. شۇنىڭ بىلەن بىز ئۇلارغا نەس باسقان قارا كۈنلەردە توڭدۇرغۇچى ۋە ئاۋاز چىقارغۇچى بوران ئەۋەتتۇق. بۇنى ئۇلارغا بۇ دۇنيا ھاياتىدا رەسۋا قىلغۇچى ئازابنى تېتىش ئۈچۈن قىلدۇق، تېتىتىش ئۈچۈن قىلدۇق. ئاخىرەت ئازابى بولسا تېخىمۇ رەسۋا قىلغۇچىدۇر. ئۇلارغا ھېچ ياردەم قىلىنمايدۇ. سەمۇدقا كەلسەك، بىز ئۇلارغا توغرا يولنى كۆرسەتتۇق. لېكىن ئۇلار كورلۇقنى ھىدايەتتىن ئۈستۈن كۆردى. شۇنىڭ بىلەن ئۇلارنى قىلمىشلىرى تۈپەيلىدىن خورلىغۇچى ئازابنىڭ گۈلدۈرمامىسى ھالاك قىلدى. بىز ئىمان ئېيتىپ تەقۋادار بولغانلارنى قۇتقۇزدۇق. شۇنداق بىر كۈن كېلىدۇكى، ئۇ كۈنى ئاللاھنىڭ دۈشمەنلىرى توپلىنىپ، دوزاخقا ھەيدىلىدۇ. ئۇلار ئۇ چاغدا توختىتىلىپ، گۇرۇھلارغا ئايرىلىدۇ. ئۇلار دوزاخقا يېتىپ كەلگەندە، ئۇلارنىڭ قۇلاقلىرى، كۆزلىرى ۋە تېرىلىرى ئۇلارنىڭ قىلمىشلىرى توغرۇلۇق ئۇلارنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىدۇ. باشقا بىر ئىزاھاتنى كۆرمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. فۇسسىلەت سۈرىسى مەككىدە نازىل بولغان 54 ئايەتلىك سۈرىنىڭكى 21-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز. ئۇلار تېرىلىرىگە «نېمىشقا زىيىنىمىزغا گۇۋاھلىق بەردىڭلار؟» دەيدۇ. تېرىلىرى «بىزنى ھەر نەرسىنى سۆزلەتكەن ئاللا سۆزلەتتى» دەيدۇ. ئاللا سىلەرنى دەسلەپكى قېتىمدا ياراتتى، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر. سىلەر گۇناھ قىلغان چېغىڭلاردا قۇلاقلىرىڭلارنىڭ، كۆزلىرىڭلارنىڭ ۋە تېرىلىرىڭلارنىڭ زىيىنىڭلارغا گۇۋاھلىق بېرىشىدىن ساقلانمىغان ئىدىڭلار. لېكىن سىلەر «ئاللا قىلمىشىمىزنىڭ تولىسىنى بىلمەيدۇ» دەپ گۇمان قىلدىڭلار. مانا بۇ سىلەرنىڭ رەببىڭلارغا قىلغان گۇمانىڭلاردۇر. سىلەرنى ئۇ ھالاك قىلدى. شۇنىڭ بىلەن سىلەر زىيان تارتقۇچىلاردىن بولدۇڭلار. ئۇلار ئەگەر سەۋر قىلسا، دوزاخ ئۇلارنىڭ جايىدۇر. ئەگەر ئۆزرە ئېيتسا، ئۆزرىسى قوبۇل قىلىنمايدۇ. بىز دۇنيادا ئۇلارغا بىر قىسىم دوستلارنى مۇسەللەت قىلدۇق. ئۇ دوستلىرى ئۇلارغا ئالدىدىكى ۋە ئارقىسىدىكى ئىشلىرىنى چىرايلىق كۆرسەتتى. شۇنىڭ بىلەن ئۇلارغا ئۇلاردىن بۇرۇن ئۆتكەن جىنلاردىن ۋە ئىنسانلاردىن بولغان ئۈممەتلەرنىڭ قاتارىدا ئازاب سۆزى تېگىشلىك بولدى. چۈنكى ئۇلار زىيان تارتقۇچىلار ئىدى. كاپىرلار بىر-بىرىگە، «شۇ قۇرئانغا قۇلاق سالماڭلار. ئوقۇلۇۋاتقاندا ۋاراڭ-چۇرۇڭ قىلىڭلار، بېسىق تۇرالىشىڭلار مۇمكىن، دېدى. يەنى قۇرئانغا قۇلاق سېلىپ قېلىش، ئۇنى چۈشىنىپ قېلىش ئۈچۈن كۆرسەتكەن، چۈشىنىپ قېلىشىڭغا توسقۇنلۇق قىلىش ئۈچۈن كاپىرلارنىڭ كۆرسەتكەن تىرىشچانلىقلىرى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىز كاپىرلارغا قاتتىق ئازاب تېتىتىمىز ۋە ئەڭ يامان ئەمەللىرىنىڭ جازاسىنى بېرىمىز. ئەنە شۇ ئاللاھنىڭ دۈشمەنلىرىنىڭ جازاسىدۇر. ئۇ دوزاخ ئوتىدۇر. ئۇنىڭ ئىچىدە ئۇلارنىڭ مەڭگۈ تۇرىدىغان يۇرتى بار. ئۇلارغا مۇشۇنداق جازا بېرىلىدۇ. چۈنكى ئۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلغان. كاپىرلار، رەببىمىز بىزنى ئازدۇرغان جىن ۋە ئىنسانلارنى بىزگە كۆرسەتكىن. ئۇلارنى دەسسەپ چەيلىۋېتەيلى، ئەڭ خارلاردىن بولسۇن، دەيدۇ. شۈبھىسىزكى، رەببىمىز ئاللاھتۇر، دېگەن. ئاندىن توغرا يولدا ماڭغانلارغا پەرىشتىلەر چۈشۈپ مۇنداق دەيدۇ: قورقماڭلار، قايغۇرماڭلار ۋە سىلەرگە ۋەدە قىلىنغان جەننەت ئۈچۈن خۇشال بولۇڭلار. بىز دۇنيا ھاياتىدا ۋە ئاخىرەتتە سىلەرنىڭ دوستلىرىڭلارمىز. ئۇ يەردە كۆڭلۈڭلار تارتقان نەرسىلەرگە ئېرىشىسىلەر. ئۇ يەردە يەنە پۈتۈن ئارزۇيۇڭلار ئەمەلگە ئاشىدۇ. بۇ مەغپىرەت قىلغۇچى ۋە مەرھەمەت قىلغۇچى ئاللاھنىڭ كۈتۈشىدۇر. ئاللاھقا دەۋەت قىلغان، ياخشى ئىش قىلغان ۋە مەن مۇسۇلمانلاردىنمەن دېگەن ئادەمدىنمۇ ياخشى سۆزلۈك ئادەم بارمۇ؟ ياخشىلىق بىلەن يامانلىق ئوخشاش بولمايدۇ. يامانلىقنى ياخشىلىق بىلەن دەپئى قىلغىن. دۈشمىنىڭ خۇددى سەمىمىي دوستۇڭدەك بولۇپ قالىدۇ. نېمە دەپتۇ؟ يەنى دۈشمەننى دوستقا ئايلاندۇرۇشنىڭكى رېتسېپىنى بېرىۋاتىدۇ. ياخشىلىق بىلەن يامانلىق ئوخشاش بولمايدۇ. يامانلىقنى ياخشىلىق بىلەن دەپئى قىلغىن، دۈشمىنىڭ خۇددى سەمىمىي دوستۇڭ بولۇپ قالىدۇ دەيدۇ. بۇ خىسلەتكە پەقەت سەۋرچان ئادەملا ئېرىشەلەيدۇ. بۇ خىسلەتكە پەقەت بۈيۈك نېسىۋە ئىگىلىرى ئېرىشەلەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، سەۋرچان بولۇشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، سەۋرچان بولغىنىمىزدا مانا ئاشۇ خىسلەتلەرگە ئىگە بولىدىكەنمىز، ئۇنىڭدىن كېيىن ھەتتا دۈشمىنىمىزمۇ بىزنىڭ دوستىمىزغا ئايلىنىدىكەن. جېنىم دوستلار، ئۇنى ئايلاندۇرۇش ئۈچۈن ئۇلار بىزگە يامانلىق قىلسا، بىز ئۇلارغا ياخشىلىق قىلىپ، مۇشۇنداق قىلساق، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ ۋەدىسى ئەمەلگە ئاشىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر سېنى شەيتاندىن بىر ۋەسۋەسە نوقۇسا، دەرھال ئاللاغا سېغىن. چۈنكى ئۇ ئاڭلاپ تۇرغۇچى ۋە بىلىپ تۇرغۇچى زاتتۇر. كېچە، كۈندۈز، كۈن ۋە ئاي ئاللاھنىڭ ئايەتلىرىدىندۇر. شۇڭا كۈنگىمۇ سەجدە قىلماڭلار، ئايغىمۇ سەجدە قىلماڭلار، ئۇلارنى ياراتقان ئاللاھقا سەجدە قىلىڭلار. ئەگەر ئاللاھقا ئىبادەت قىلىدىغان بولساڭلار، ئى مۇھەممەد، ئەگەر ئۇلار چوڭچىلىق قىلسا، رەببىڭنىڭ يېنىدىكىلەر كېچە-كۈندۈز ھېچ زېرىكمەستىن ئۇنىڭغا تەسبىھ ئېيتىپ تۇرىدۇ. فۇسسىلەت سۈرىسى مەككىدە نازىل بولغان 54 ئايەتمىدى، قەدىرلىك قېرىنداشلار، 55مىتى؟ ئېسىمدىن چىقىپ كەتتى، بىر قاراپ باقىمەن. 54 ئايەتكەن، يەنى فۇسسىلەت سۈرىسىنىڭ 39-ئايىتىدىن 46-ئايىتىگىچە، 480-بەتتىن ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن بىرلىكتە ئوقۇۋاتىمىز. ئاللاھنىڭ ئايەتلىرىدىن بىرى شۇكى، سەن زېمىننى قاقاس كۆرىسەن. بىز ئۇنىڭغا سۇنى چۈشۈرگەن ۋاقتىمىزدا ئۇ جانلىنىدۇ ۋە كۆپۈشىدۇ. ئەنە شۇ زېمىننى تىرىلدۈرگەن زات ئۆلۈكلەرنىمۇ ئەلۋەتتە تىرىلدۈرىدۇ. چۈنكى ئۇ ھەر نەرسىگە قادىردۇر. ئايەتلىرىمىزنى بۇرمىلايدىغانلار بىزگە مەخپىي قالمايدۇ. قىيامەت كۈنى دوزاخقا تاشلىنىدىغان كىشى ياخشىمۇ ياكى خاتىرجەم ھالدا كېلىدىغان كىشى ياخشىمۇ؟ خالىغىنىڭلارنى قىلىڭلار. ئاللا قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرىدۇ. شۈبھىسىزكى، كاپىرلار ئۆزلىرىگە كەلگەن قۇرئاننى ئىنكار قىلدى. ھالبۇكى، ئۇ ھەقىقەتەن غالىب كىتابتۇر. قېرىنداشلار، ئۇ ھەقىقەتەن غالىب كىتابتۇر. بىز كىتاب دەپ ئېسىلىۋالغان ھەر قانداق كىتابنىڭمۇ غالىبىنىڭ قۇرئانى كەرىم ئىكەنلىكىنى ئاللا بىزگە دەۋاتىدۇ. ئۇنىڭغا ھېچبىر تەرىپىدىن باتىل يېقىنلىشالمايدۇ. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ۋە مەدھلەنگۈچى زات تەرىپىدىن نازىل قىلىنغان. ھېچقانداق باتىل يېقىنلىشالمايدۇ دەۋاتىدۇ. دېمەك، قۇرئانى كەرىمنى بىز ئۆلچەم، ئەلگەك قىلىپ تۇتقان ۋاقتىمىزدا، ھەرقانداق باتىل ياكى ئارىلاشقان باتىل بىر نەرسە بولسا، ئېرىپ كېتىدۇ، ياكى بولمىسا ئەلگەكتىن ئۆتەلمەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار، ئۈستىدە لەيلەپ قالىدىغان گەپ. شۇڭا توغرا خاتانى ئايرىشتا، ياخشى ياماننى ئايرىشتا، يەنى قۇرئانى كەرىم بىزگە ئۆلچەم، مىزان دېگەن بىكار گەپ ئەمەس. ئۇنىڭغا ھېچبىر تەرىپىدىن باتىل يېقىنلىشالمايدۇ. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ۋە مەدھلەنگۈچى زات تەرىپىدىن نازىل قىلىنغان. ئى مۇھەممەد! ساڭا سۆزلەنگەن نەرسىلەر سەندىن ئىلگىرىكى ئەلچىلەرگە سۆزلەنگەن نەرسىلەردىن باشقا ئەمەس. شۈبھىسىزكى، رەببىڭ مەغپىرەت ئىگىسىدۇر ۋە ئازاب ئىگىسىدۇر. ئەگەر بىز ئۇنى ئەجەمچە قۇرئان قىلغان بولساق، ئۇلار بىزنىڭ ئايەتلىرى نېمىشقا بىز چۈشىنىدىغان تىلدا بايان قىلىنمىدى؟ ئەرەبكە ئەجەمچە كىتاب نازىل قىلىنامدۇ دەيتتى. ئېيتقىنكى، ئۇ ئىمان ئېيتقانلارغا ھىدايەت ۋە شىپادۇر. ئىمان ئېيتمىغانلارنىڭ قۇلاقلىرىدا ئېغىرلىق بار. قۇرئان ئۇلارغا بىر كورلۇقتۇر. ئۇلار خۇددى يىراقتىن چاقىرىلىدۇ. دېمەك، قەدىرلىك قېرىنداشلار، بەزى فرانسىيەدىكى بەزى قېرىنداشلىرىمىز سورىغان بولدى ئۆتكەندە فېيسبۇكتا. نېمىشقا بۇ قۇرئانى كەرىم، مەسىلەن، نۇرغۇن ئىسىملار، پەيغەمبەرلەر ئىسىملىرى ئەرەبچە دەپ. يەنى بۇ قۇرئانى كەرىم ئەرەب تىلىدا نازىل بولغاچقا، شۇڭلاشقا پەيغەمبەرمۇ ئەرەب بولغاچقا، ھەم ئەتراپىدىكى قەۋملىرىمۇ ئەرەب بولغاچقا، مانا ئايەتلىرىمىزنى چۈشەنسۇن. ئەگەر باشقا بىر تىلدا بولغان بولسا، بۇ چۈشىنەلمەيتتى. ئەرەبچە بولغانلىقى ئۈچۈن چۈشەنسۇن، ئەرەب بولغانلىقى ئۈچۈن ئەرەبچە نازىل قىلدۇق دېگەن گەپ. شۇڭا بىز ئەرەبچە نازىل بولغان قۇرئاننى ئۇيغۇرچە تەرجىمىسى بىلەن ئوقۇمىساق، چۈشىنەلمەيمىز دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئەرەبچىسىنى ئوقۇپ چۈشىنىدىغانلار بولسا، ۋاي گۈلۈم بېشىمىزنىڭ تاجى، يەنى ئەلھەمدۇلىللا دەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بىز ئۇنى ئەجەمچە قۇرئان قىلغان بولساق، ئۇلار بۇنىڭ ئايەتلىرى نېمىشقا بىز چۈشىنىدىغان تىلدا بايان قىلمىدى؟ ئەرەبكە ئەجەمچە كىتاب نازىل قىلىنامدۇ؟ دەيتتى. ئېيتقىنكى، ئۇ ئىمان ئېيتقانلارغا ھىدايەت ۋە شىپادۇر. ھىدايەت نېمىكەن؟ يەنى بىز ئۈچۈن ھىدايەت قىلسۇن دېگەنلا بار. ھىدايەت نېمىنى قىلدى؟ ئاللا سۇبھانەھۇ تائالا بىزنى قۇرئانى كەرىمدە بەردى. شۇ قۇرئانغا ھىدايەت قىلغانلار بىزنى ئۈچۈن ۋە شىپادۇر. ئىمان ئېيتمىغانلارنىڭ قۇلاقلىرىدا ئېغىرلىق بار. قۇرئان ئۇلارغا بىر كورلۇقتۇر. ئۇلار خۇددى يىراقتىن چاقىرىلىدۇ. بىز مۇساغا كىتابنى بەرگەن ئىدۇق. ئۇ كىتاب توغرىسىدىمۇ ئىختىلاپ قىلىندى. ئەگەر رەببىڭنىڭ بۇرۇن ئېيتقان بىر سۆزى بولمىسا ئىدى، ئۇلارنىڭ ئارىسىدا ئەلۋەتتە ھۆكۈم چىقىرىلغان بولاتتى. ئۇلار قۇرئان توغرىسىدا قاتتىق شۈبھىلەنمەكتە. ھازىرمۇ ھەم قۇرئان توغرىسىدا شۈبھىلىنىدىغان نوچىلار جىق. كىم ياخشى ئىش قىلسا، پايدىسى ئۆزىگىدۇر. كىم يامان ئىش قىلسا، زىيىنى ئۆزىگىدۇر. رەببىڭ بەندىلىرىگە زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر. يەنى بىرسىنىڭ قىلغان گۇناھىدىن، يا ئاتىسى، يا ئوغلى، ياكى باشقا بىر نەرسە بولسۇن، ئۇ سېنىڭكى ئەۋلادلىرىڭ مۇشۇنداقكەن، ياكى بولمىسا سېنىڭ ئائىلەڭ ئانداقكەن، مانداقكەن دەپ، ئۇنىڭ قىلغان گۇناھىنى بالىلىرىنىڭ ياكى باشقا تۇغقانلىرىنىڭ ئۇ ئادەمگە ئارتىپ، ئۇ ئادەمنى قارىلايدىغان، پىتنە قىلىدىغان مانداق ئىش ياخشى ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. پەيغەمبەرلەرنىڭمۇ، نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭكى قىسسىلىرى بار. ئۇلار بىزگە ئۆرنەك ئىنسانلار. ئۇلارنىڭ ئائىلىسىگە قاراپ باقساقمۇ، ئاشۇنداقلار بولغان، قەدىرلىك قېرىنداشلار. قىيامەتنىڭ قاچان قايىم بولىدىغانلىقىنى پەقەتلا ئاللاھ بىلىدۇ. ئۇنىڭ خەۋىرى بولماستىن ھېچبىر مېۋە پوستىدىن چىقمايدۇ، ھېچبىر چىشى، جىنس ھامىلىدار بولمايدۇ ۋە تۇغمايدۇ. ئۇ كۈنى ئاللا مۇشرىكلارغا، سىلەر ماڭا كەلتۈرگەن شېرىكلەر قەيەردە؟ دەپ نىدا قىلىدۇ. ئۇلار، ساڭا ئوچۇق دەيمىزكى، ھېچبىرىمىز كۆرمىدۇق، دەيدۇ. ئۇلارنى ئىلگىرى دۇئا قىلغان مەبۇدلىرى تاشلىۋېتىدۇ. ئۇلار قاچىدىغان يېرى يوقلۇقىنى تونۇپ يېتىدۇ. ئىنسان ياخشىلىق تىلەشتىن زېرىكمەيدۇ. ئەگەر ئۇنىڭغا يامانلىق يەتسە، دەرھال ئۈمىدسىزلىنىدۇ ۋە روھى چۈشۈپ كېتىدۇ. ئەگەر بىز ئۇنىڭغا بېشىغا كەلگەن بىر قىيىنچىلىقتىن كېيىن رەھمىتىمىزنى تېتىتساق، ئۇ، مەن بۇنى ئۆز تىرىشچانلىقىم بىلەن قولغا كەلتۈردۈم. مەن قىيامەتنى قايىم بولىدۇ دەپ ئويلىمايمەن. ناۋادا قىيامەت قايىم بولۇپ، مەن رەببىمنىڭ ھۇزۇرىغا چىقىرىلىدىغان تەقدىردە، مەن ئۇنىڭ ھۇزۇرىدا تېخىمۇ ياخشىسىغا ئېرىشىمەن. كۆردۈڭلارمۇ چوڭچىلىقىنى؟ دەيدۇ. بىز كاپىرلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىمىز ۋە ئۇلارغا دەھشەتلىك ئازاب تېتىتىمىز. ئاللا ساقلىسۇن. ئىنسانغا ياخشىلىق قىلساق، يۈز ئۆرۈيدۇ ۋە بىزدىن يىراقلىشىدۇ. بېشىغا يامانلىق كەلسە، ئۇزۇندىن ئۇزۇن دۇئا قىلىدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ. ئەگەر بۇ قۇرئان ئاللا تەرىپىدىن كەلگەن بولۇپ، سىلەر ئۇنى ئىنكار قىلغان بولساڭلار، ھەقتىن بەك يىراقلىشىپ كەتكۈچى بولغان سىلەردىنمۇ گۇمراھ ئادەم بولامدۇ؟ قۇرئاندىن قانچىلىك يىراقلاشقانلىقىمىز ھەممىمىزگە مەلۇم، قېرىنداشلار. ئەگەر بىز ئۇنىڭدىن يىراقلاشساق، نېمە كۈلپەتلەرنىڭ بېشىمىزغا كېلىشى ئېنىق. يەنى، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ. ئەگەر بۇ قۇرئان ئاللا تەرىپىدىن كەلگەن بولۇپ، سىلەر ئۇنى ئىنكار قىلغان بولساڭلار، ھەقتىن بەك يىراقلىشىپ كەتكۈچى بولغان سىلەردىنمۇ گۇمراھ ئادەم بولامدۇ؟ ئۇلارغا قۇرئاننىڭ ھەق ئىكەنلىكى ئېنىق بولغانغا قەدەر، بىز ئۇلارغا ئەتراپىدىكى ۋە ئۆزلىرىدىكى ئايەتلىرىمىزنى كۆرسىتىپ تۇرىمىز. رەببىڭنىڭ ھەر نەرسىنى كۆرۈپ تۇرىدىغانلىقى كۇپايە قىلمامدۇ؟ ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار رەببىگە مۇلاقات بولۇشتىن شۈبھىلەنمەكتىدۇر. ئاگاھ بولۇڭلاركى، ئاللا ھەر نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، 55 ئايەت تۈگىدى فۇسسىلەت سۈرىسىدە. ۋاقتىمىزمۇ جىق قالمىدى، قەدىرلىك قېرىنداشلار. يەنە 53 ئايەت باركەن. بۇ ئايەتنى بىرلىكتە ئۆگىنىپ، شۇنداق قىلىپ بۈگۈنكى دەرسىمىزنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزنىڭ 49-سىنى تۈگەتكەن بولىمىز. شۇرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 53 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھا مىم. ئەين سىن قاف. ئى مۇھەممەد، غالىب كەلگۈچى ۋە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ئاللا ساڭا ۋە سەندىن ئىلگىرىكىلەرگە مۇشۇنداق ۋەھىي قىلىدۇ. ئۇ ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ئىگىسىدۇر. ئۇ ئۇلۇغدۇر، بۈيۈكتۇر. ئاسمانلار يۇقىرى تەرىپىدىن يېرىلىپ كەتكىلى تاس قالىدۇ. پەرىشتىلەر رەببىگە ھەمد بىلەن تەسبىھ ئېيتىدۇ ۋە زېمىندىكى كىشىلەرگە مەغپىرەت تىلەيدۇ. بىلىڭلاركى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئاللاھنى قويۇپ، ئەۋلىيالارغا چوقۇنغانلارنى ئاللا كۆزىتىپ تۇرماقتىدۇر. سەن ئۇلارنىڭ ئۈستىدە ۋەكىل ئەمەسسەن. ئى مۇھەممەد، شۇنىڭدەك بىز ساڭا ئەرەبچە قۇرئان ۋەھىي قىلدۇق. بۇنى يۇرتلارنىڭ ئاتىسى بولغان مەككىدىكى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى كىشىلەرنى ئاگاھلاندۇرۇشۇڭ ۋە ئۇلارنى كېلىشىدە شەك بولمىغان جەم قىلىش كۈنىدىن ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن قىلدۇق. ئۇ كۈنى ئىنسانلارنىڭ بىر قىسمى جەننەتكە، بىر قىسمى دوزاخقا كىرىدۇ. ئەگەر ئاللا خالىسا ئىدى، سىلەرنى يالغۇز بىر ئۈممەت قىلاتتى. لېكىن ئاللا خالىغان كىشىنى رەھمىتىگە كىرگۈزىدۇ، زالىملارنىڭ دوستىمۇ، ياردەمچىسىمۇ بولمايدۇ. بەلكى ئۇلار ئاللاھتىن غەيرىنى ئۆزلىرىگە ھامىي قىلىۋالدى. ھالبۇكى، ئاللا يالغۇز ھامىيدۇر. ئۇ ئۆلۈكلەرنى تىرىلدۈرىدۇ. ئۇ ھەر نەرسىگە قادىردۇر. ئۇلارغا، سىلەر قانداق نەرسە ئۈستىدە ئىختىلاپ قىلىشساڭلار، بىلىڭلاركى، ئۇ نەرسە توغرۇلۇق ھۆكۈم چىقىرىش ھوقۇقى ئاللاھقا ئائىتتۇر. ئەنە شۇ ئاللاھتۇر، مېنىڭ رەببىمدۇر، مەن ئۇنىڭغىلا تەۋەككۈل قىلدىم ۋە ئۇنىڭغىلا يۆنىلىمەن دېگىن. مەككىدە نازىل بولغان 53 ئايەتلىك شۇرا سۈرىسىنى ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقۇچىدۇر. ئۇ سىلەر ئۈچۈن ئۆزۈڭلاردىن جۈپتىلەر يارىتىپ بەردى. تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلارنى جۈپلۈك قىلىپ يارىتىپ بەردى. بۇ ئارقىلىق سىلەرنى كۆپەيتىدۇ. ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇنىڭغا ئوخشايدىغان ھېچبىر نەرسە يوقتۇر. ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللانىڭ ئەسمالىرى، گۈزەل ئىسىملىرى. يەنى ئۇ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئاچقۇچلىرىنىڭ ئىگىسىدۇر. ئۇ رىزىقنى خالىغان كىشىگە كەڭ قىلىدۇ، تار قىلىدۇ. شۈبھىسىزكى، ئۇ ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ئاللا ئۆزى نۇھقا بۇيرۇغان نەرسىنى سىلەر ئۈچۈن دىننىڭ قانۇنى قىلدى. ئى مۇھەممەد، بىز ساڭا ۋەھىي قىلىنغان نەرسىنىمۇ، بىز ئىبراھىمغا، مۇساغا ۋە ئىساغا بۇيرۇغان نەرسىنىمۇ سىلەر ئۈچۈن دىننىڭ قانۇنى قىلدۇق. ئۇ نەرسە شۇنىڭدىن ئىبارەتتۇر. دىننى توغرا چۈشىنىپ، ھۆكۈملىرىنى تولۇق ئىجرا قىلىڭلار. دىندا پىرقىلەرگە بۆلۈنمەڭلار. ئى مۇھەممەد، مۇشرىكلارغا سەن ئۇلارنى دەۋەت قىلغان نەرسە ئېغىر كەلدى. ئاللا خالىغان كىشىنى ئۇنىڭغا تاللايدۇ. ئۆزىگە ئۈزلۈكسىز يۆنەلگەن كىشى ئۇنىڭغا ئېرىشتۈرۈلىدۇ. ئېرىشتۈرىدۇ. بۇرۇنقى ئۈممەتلەر پەقەت ئۆزلىرىگە ئىلىم كەلگەندىن كېيىن پىرقىلەرگە بۆلۈندى. ئۇلار ئۆزئارا ھەسەت قىلىشىپ مۇشۇنداق قىلىشتى. ئەگەر رەببىڭنىڭ بۇرۇن ئېيتقان، ئۇلارنىڭ جازاسى بەلگىلەنگەن مۇددەتكە قەدەر كېچىكتۈرۈلىدۇ دېگەن سۆزى بولمىسا ئىدى، ئۇلارنىڭ ئارىسىدا ئەلۋەتتە ھۆكۈم چىقىرىلغان بولاتتى. ئۇلاردىن كېيىن كىتابقا ۋارىس قىلغانلار قۇرئان توغرىسىدا قاتتىق شۈبھىلەنمەكتىدۇر. شۇنىڭ ئۈچۈن سەن ئىنسانلارنى ئاللاھنىڭ دىنىغا دەۋەت قىل. ئەمر قىلىنغىنىڭ بويىچە توغرا يولدا ئۇدۇل ماڭ. ئۇلارنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمە ۋە مۇنداق دېگىن: مەن ئاللاھ نازىل قىلغان كىتابقا ئىشەندىم. سىلەرنىڭ ئاراڭلاردا ئادىل بولۇشقا بۇيرۇلدۇم. ئاللاھ بىزنىڭمۇ رەببىمىزدۇر، سىلەرنىڭمۇ رەببىڭلاردۇر. بىزنىڭ ئەمەللىرىمىز بىزگە، سىلەرنىڭ ئەمەللىرىڭلار سىلەرگە. سىلەر بىلەن ئارىمىزدا جېدەللىشىشكە ئورۇن يوق. ئاللاھ بىزنى قىيامەت كۈنى بىر يەرگە يىغىدۇ، ئاخىرى ھەممىمىز ئۇنىڭ ھۇزۇرىغا قايتىپ بارىمىز. قەدىرلىك قېرىنداشلار، شۇرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 53 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىۋاتىمىز. 16-ئايىتىگە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئاللاھنىڭ دەۋىتى قوبۇل قىلىنغاندىن كېيىن، ئاللاھ توغرىسىدا جېدەللىشىدىغانلارنىڭ دەلىللىرى رەببىنىڭ ھۇزۇرىدا باتىلدۇر. ئۇلارنىڭ ئۈستىگە غەزەپ ياغىدۇ. ئۇلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ دەۋىتى قوبۇل قىلغاندىن كېيىن، ئاللاھ توغرىسىدا جېدەللىشىدىغانلارنىڭ دەلىللىرى رەببىنىڭ ھۇزۇرىدا باتىلدۇر، دەۋاتىدۇ. يەنى ئاللاھنىڭ دەلىلى نېمىتى؟ قۇرئانى كەرىم، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ كىتابنى ھەق بىلەن نازىل قىلغان ۋە مىزاننى نازىل قىلغان زاتتۇر. سەن نەدىن بىلىسەن، قىيامەت يېقىن بولۇشى مۇمكىن. قىيامەتكە ئىشەنمەيدىغانلار قىيامەتنىڭ تېز قايىم بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ئىشىنىدىغانلار قىيامەتتىن قورقۇپ تىترەپ تۇرىدۇ ۋە قىيامەتنى ئەلۋەتتە قايىم بولىدۇ دەپ بىلىدۇ. بىلىڭلاركى، قىيامەت توغرىسىدا مۇنازىرىلىشىدىغانلار ئەلۋەتتە چوڭقۇر بىر ئازغۇنلۇق ئىچىدىدۇر. ئاللاھ بەندىلىرىگە مېھرىباندۇر. ئۇ خالىغان كىشىگە رىزىق بېرىدۇ. ئۇ كۈچلۈكتۇر، غالىبتۇر. كىم ئاخىرەت ئېكىنىنى ئىرادە قىلسا، ئۇنىڭ ئېكىنىنى زىيادە قىلىمىز. كىم دۇنيا ئېكىنىنى ئىرادە قىلسا، ئۇنىڭغا ئۇنىڭدىن بېرىمىز، ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچ نېسىۋە يوق. ياكى ئۇلارنىڭ ئاللاھ رۇخسەت قىلمىغان نەرسىلەرنى ئۇلار ئۈچۈن دىن قىلىپ بېكىتكەن مەبۇدلىرى بارمۇ؟ ئەگەر ئاللاھنىڭ ياخشى-ياماننى ئايرىش قىيامەتتە بولىدۇ دېگەن سۆزى بولمىسا ئىدى، ئۇلارنىڭ ئارىسىدا ئەلۋەتتە ھۆكۈم چىقىرىلغان بولاتتى. شۈبھىسىزكى، زالىملار ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. سەن زالىملارنى ئۆز قىلمىشلىرىدىن قورققان ھالەتتە كۆرىسەن. ھالبۇكى، ئۇلارنىڭ قورققىنى باشلىرىغا كېلىدۇ. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلار جەننەتلەرنىڭ باغچىلىرىدا بولىدۇ. ئۇلار رەببىنىڭ ھۇزۇرىدا خالىغان نەرسىلەرگە ئېرىشىدۇ. مانا بۇ بۈيۈك ئىنئامدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئاللا ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان بەندىلىرىگە ئەنە شۇ ئىنئام بىلەن خۇش خەۋەر بېرىدۇ. ئى مۇھەممەد، ئۇلارغا ئېيتقىنكى، مەن تەبلىغ قىلغانلىقىمغا سىلەردىن ھەق تەلەپ قىلمايمەن. مەن سىلەردىن پەقەت تۇغقانچىلىقتىكى دوستلۇقنى تەلەپ قىلىمەن. كىم بىر ياخشى ئىش قىلسا، كىم بىر ياخشى ئىش قىلسا، ئۇنىڭ ياخشىلىقىنى زىيادە قىلىمىز. چۈنكى ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، شۈكۈر قىلغۇچىغا كۆپ ئىنئام ئاتا قىلغۇچىدۇر. ياكى ئۇلار، مۇھەممەد ئاللاھقا بۆھتان چاپلىدى دەمدۇ؟ ئى مۇھەممەد، ئەگەر ئاللا خالىسا ئىدى، سېنىڭ قەلبىڭنى پېچەتلىۋەتتى. ئاللا باتىلنى يوق قىلىدۇ، ھەقنى ئۆزىنىڭ سۆزلىرى بىلەن ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئاللا دىللاردىكىنى بىلگۈچىدۇر. ئاللا شۇنداق زاتكى، بەندىلىرىنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ، يامانلىقلىرىنى ئەپۇ قىلىدۇ، قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلارنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىدۇ ۋە ئۆز پەزلىدىن ئۇلارغا كۆپ بېرىدۇ. كاپىرلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئەگەر ئاللا بەندىلىرىگە رىزىقنى يايسا ئىدى، ئۇلار زېمىندا ھەددىدىن ئاشاتتى. لېكىن ئۇ خالىغىنىنى بىر مىقدار بىلەن چۈشۈرىدۇ. شۈبھىسىزكى، ئاللا بەندىلىرىدىن خەۋەرداردۇر. ئۇلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇ شۇنداق زاتكى، ئىنسانلار ئۈمىدسىزلەنگەندىن كېيىن يامغۇرنى ياغدۇرىدۇ، رەھمىتىنى يايىدۇ. ئۇ قوغدىغۇچىدۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ يارىتىلىشى ئاللانىڭ ئايەتلىرىدىندۇر. ئاللا يارىتىپ، ئۇ ئىككىسىگە تارقاتقان جانلىقلارمۇ ئۇنىڭ ئايەتلىرىدىندۇر. ئۇ خالىغان چېغىدا ئۇلارنى جەم قىلىشقا قادىردۇر. سىلەرگە قانداق مۇسىبەت يەتسە، ئۆز قىلمىشىڭلار تۈپەيلىدىن يېتىدۇ. ئاللا تولىسىنى ئەپۇ قىلىدۇ. سىلەر زېمىندا ئاللاھتىن قېچىپ قۇتۇلالمايسىلەر. سىلەرگە ئاللاھتىن باشقا دوست ۋە ياردەمچى يوقتۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە 366-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم 23-ئايەتكە بېرىپتۇ. شۇرا سۈرىسى. ئاللا ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەر قىلغان بەندىلىرىگە ئەنە شۇنداق ئىنئام، خۇش خەۋەر بېرىدۇ. ئى مۇھەممەد، ئۇلارغا ئېيتقىنكى، مەن تەبلىغ قىلغانلىقىمىزغا سىلەردىن ھەق تەلەپ قىلمايمەن. مەن سىلەردىن پەقەت تۇغقانچىلىقتىكى دوستلۇقنى تەلەپ قىلىمەن. يەنى 366-ئىزاھاتنى بىر كۆرۈپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپتۇ؟ يەنى، مېنى قۇتقۇزىمىز دەپ توسۇشۇڭلارنى تەلەپ، مېنى تۇغقىنىمىز دەپ دوست تۇتۇشۇڭلارنى تەلەپ قىلىمەن. تۇغقانچىلىقنىڭ ھەققى ئۈچۈن تەبلىغ قىلىشىمغا توسالغۇ بولماسلىقىڭلارنى تەلەپ قىلىمەن. تەبلىغ قىلىشىمغا توسالغۇ بولمىساڭلارلا مېنى ياخشى كۆرگەن ۋە مېنى دوست تۇتقان بولىسىلەر دېگەن مەنادا دەپ ئۇ ئىزاھاتنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 486-بەتكە ئۆتىمىز. شۇنداق قىلىپ، ئاخىرقى ئايەتلەرگە كەلدۇق. 32-ئايەت. ئاللاھنىڭ ئايەتلىرىدىن بىرى دېڭىزدىكى تاغدەك كېمىلەردۇر. ئەگەر ئاللا خالىسا، شامالنى توختىتىدۇ. شۇنىڭ بىلەن كېمىلەر دېڭىزنىڭ ئۈستىدە توختاپ قالىدۇ. بۇنىڭغا كۆپ سەۋر قىلغۇچىلار ۋە كۆپ شۈكۈر قىلغۇچىلار ئۈچۈن ئايەتلەر بار. ياكى ئاللا كېمىلەردىكى كىشىلەرنىڭ گۇناھلىرى تۈپەيلىدىن كېمىلەرنى ھالاك قىلىدۇ. ئاللا تولىسىنى ئەپۇ قىلىدۇ. ئايەتلىرىمىز ئۈستىدە تارتىشىدىغانلار ئۆزلىرى ئۈچۈن قاچقىلى يەر يوقلۇقىنى بىلسۇن. سىلەرگە بېرىلگەن ھەر نەرسە بۇ قىسقا ھاياتتا پايدىلىنىدىغان نەرسىلەردۇر. ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى نەرسە تېخىمۇ ياخشىدۇر ۋە تېخىمۇ باقىيدۇر. ئۇ نەرسىگە ئىمان ئېيتقان ۋە رەببىگە تەۋەككۈل قىلغان كىشىلەر ئېرىشىدۇ. ئۇ نەرسىگە ئىمان ئېيتقان ۋە رەببىگە تەۋەككۈل قىلىدىغان كىشىلەر ئېرىشىدۇ. چوڭ گۇناھلاردىن ۋە قەبىھ سۆز ھەرىكەتلەردىن نېرى تۇرىدىغان، غەزەپلەنگەن چاغلىرىدىمۇ، قاراڭلار قېرىنداشلار، چوڭ گۇناھلاردىن، ۋە قەبىھ سۆز ھەرىكەتلەردىن نېرى تۇرىدىغان، غەزەپلەنگەن چاغلىرىدىمۇ ئەپۇ قىلىدىغان كىشىلەر. غەزەپلەنگەن چېغىدىمۇ ئەپۇ قىلىش دېگەن قانداق گەپ؟ ئاسان ئىش ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. غەزەپلەنگەن چاغلىرىدىمۇ ئەپۇ قىلغان كىشىلەر ئېرىشىدۇ. رەببىنىڭ دەۋىتىنى قوبۇل قىلغان، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدىغان، كېڭىشىپ قارار قىلىدىغان ۋە بىز ئاتا قىلغان رىزىقتىن ياخشى يولدا چىقىم قىلىدىغان كىشىلەر ئېرىشىدۇ. ۋە زۇلۇمغا ئۇچرىسا، قارشى تۇرىدىغان كىشىلەر ئېرىشىدۇ. بىر يامانلىقنىڭ جازاسى ئوخشاش بىر يامانلىقتۇر. لېكىن كىم ئەپۇ قىلسا ۋە تۈزىتىش يولىنى تۇتسا، ئۇنىڭ مۇكاپاتىنى ئاللاھ بېرىدۇ. ئاللاھ زالىملارنى ياخشى كۆرمەيدۇ. شۈبھىسىزكى، زۇلۇمغا ئۇچرىغاندىن كېيىن ئىنتىقام ئالغانلارنى ئەيىبلەشكە بولمايدۇ. ئىنسانلارغا زۇلۇم قىلىدىغان ۋە ناھەق رەۋىشتە ھەددىدىن ئاشىدىغان ئادەملەرنىلا ئەيىبلەشكە بولىدۇ. ئەنە شۇلار ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. يەنى بىز زۇلۇمغا ئۇچرىدۇق دەپ، يەنە كېيىن ئۆزى زۇلۇم قىلىدىغانلاردىن بولۇپ قېلىشتىن ئاللاھ ساقلىسۇن. بىر يامانلىقنىڭ جازاسى ئوخشاش بىر يامانلىقتۇر. لېكىن كىم ئەپۇ قىلسا ۋە تۈزىتىش يولىنى تۇتسا، ئۇنىڭ مۇكاپاتىنى ئاللاھ بېرىدۇ. ئاللاھ زالىملارنى ياخشى كۆرمەيدۇ. شۈبھىسىزكى، زۇلۇمغا ئۇچرىغاندىن كېيىن ئىنتىقام ئالغانلارنى ئەيىبلەشكە بولمايدۇ. ئىنسانلارغا زۇلۇم قىلىدىغان ۋە ناھەق رەۋىشتە ھەددىدىن ئاشىدىغان ئادەملەرنى ئەيىبلەشكە بولىدۇ. يەنى ئىنسانلارغا زۇلۇم قىلىدىغان ۋە ناھەق رەۋىشتە ھەددىدىن ئاشىدىغان ئادەملەرنىلا ئەيىبلەشكە بولىدۇ. ئەنە شۇلار ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، كىم سەۋر قىلسا ۋە ئەپۇ قىلسا، بىلسۇنكى، بۇ قىلىشقا تېگىشلىك ئىشلاردىندۇر. ئاللاھ كىمنى ئازدۇرۇۋەتسە، ئۇنىڭ بۇنىڭدىن كېيىن ھېچقانداق ھامىيسى بولمايدۇ. ئى مۇھەممەد، سەن زالىملارنى ئازابنى كۆرگەن چاغلىرىدا قايتىشقا بىر يول بارمىدۇ دېيىشىۋاتقان ھالەتتە كۆرىسەن. سەن يەنە ئۇلارنى ئازابقا توغرىلانغان، خورلانغانلىقتىن باشلىرى چۈشۈپ كەتكەن ۋە ئەتراپقا ئوغرىلىقچە قاراۋاتقان ھالەتلەردە كۆرىسەن. مۆمىنلەر، ھەقىقىي زىيان تارتقۇچىلار قىيامەت كۈنى ئۆزلىرىنى ۋە ئائىلىلىرىنى زىيان تارتقۇزغۇچىلاردۇر، دەيدۇ. بىلىڭلاركى، زالىملار مۇقىم ئازابتىدۇر. ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا ياردەم بېرىدىغان ھامىيلىرى بولمايدۇ. ئاللاھ ئازدۇرۇۋەتكەن كىشىگە قۇتۇلۇش يولى يوقتۇر. رەببىڭلارنىڭ دەۋىتىنى قوبۇل قىلىڭلار. بۇنى ئاللاھ تەرىپىدىن قايتۇرۇۋەتكىلى بولمايدىغان بىر كۈن كېلىشتىن ئىلگىرى قىلىڭلار. ئۇ كۈنى قاچقىلى يەر تاپالمايسىلەر ۋە قىلمىشىڭلارنى ئىنكار قىلالمايسىلەر. ئى مۇھەممەد، ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، بىلگىنكى، بىز سېنى ئۇلارغا كۆزەتكۈچى قىلىپ ئەۋەتمىدۇق. سېنىڭ ۋەزىپەڭ پەقەت تەبلىغ قىلىشتىنلا، يەتكۈزۈپ قويۇشتىنلا ئىبارەتتۇر. بىز ئىنسانغا ئۆز تەرىپىمىزدىن بىر رەھمەت تېتىتساق، خۇشال بولۇپ كېتىدۇ. ئەگەر ئىنسانلارنىڭ باشلىرىغا ئۆز قىلمىشلىرى تۈپەيلىدىن بىرەر يامانلىق كەلسە، تۇزكورلۇق قىلىدۇ. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئۇ خالىغىنىنى يارىتىدۇ. خالىغان ئادەمگە قىز پەرزەنت ئاتا قىلىدۇ، خالىغان ئادەمگە ئوغۇل پەرزەنت ئاتا قىلىدۇ. ياكى ئۇلارغا ھەم ئوغۇل، ھەم قىز ئارىلاش پەرزەنت ئاتا قىلىدۇ. ئۇ خالىغان ئادەمنى تۇغماس قىلىدۇ. ئۇ ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىگە قادىردۇر. ئاللاھ ھېچبىر ئادەمگە گەپ قىلمايدۇ. لېكىن ۋەھىي ئارقىلىق ياكى پەردە ئارقىسىدىن گەپ قىلىدۇ ياكى ئەلچى ئەۋەتىدۇ. ئەلچى ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ئاللاھ خالىغان نەرسىنى ۋەھىي قىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ئۇلۇغدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. شۇنىڭدەك، بىز ساڭا ئەمرىمىزدىن بىر روھ ۋەھىي قىلدۇق. سەن كىتابنىڭ نېمىلىكىنى ۋە ئىماننىڭ نېمىلىكىنى بىلمەيتتىڭ. يەنى زۇخرۇف، نېمە؟ شۇرا سۈرىسىنىڭ، قەدىرلىك قېرىنداشلار، 52-ئايىتى ئېسىمىزدە بولسۇن. شۇنىڭدەك بىز ساڭا ئەمرىمىزدىن بىر روھ ۋەھىي قىلدۇق. سەن كىتابنىڭ نېمىلىكىنى ۋە ئىماننىڭ نېمىلىكىنى بىلمەيتتىڭ. لېكىن بىز ئۇنى بىر نۇر قىلدۇق. ئۇنىڭ بىلەن بەندىلىرىمىزدىن بىز خالىغان كىشىگە ھىدايەت قىلىمىز. سەن توغرا يولغا باشلايسەن. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ئىگىسى بولغان ئاللاھنىڭ يولىغا باشلايسەن. بىلىڭلاركى، ھەممە ئىش ئاللاھقا قايتىدۇ، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، ۋاقتىمىز قىستاپ قالدى. بىراز تېز ئوقۇپ سالدۇق، شۇنداق بولسىمۇ قوبۇل قىلارسىلەر. ئاللاھ ئىگەم ھەممىڭلارنىڭ تۇتقان روزىسىنى قوبۇل قىلسۇن. ئىنشائاللا، رامىزان ئېيى قۇرئان ئېيىدۇر. يەنى يېمەي، ئىچمەي، ئۇسساپ ياكى شۇ ئاچلا يۈرۈشنىڭ ھاجىتى يوق. قۇرئان ئوقۇپ، قۇرئاننى چۈشىنىش تېخىمۇ شەرەپلىك بىر ئىشتۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئوقۇغانلىرىمىزنى، چۈشەنگەنلىرىمىزنى ئىجرا قىلىشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئىنشاللا بۈگۈن كېچە رامىزاننىڭ 27-كۈنىسى بولىدۇ. تېخىمۇ ياخشى ئىبادەت قىلىپ، ھاياتىڭلاردىكى ئەڭ گۈزەل رامىزاننى تۇتۇۋېلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. چىكىتەيلى دەپ قالدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.